है क्यों, मुबारक मुबारक मना चार्मिंग फेस वेरी नाइस आज चेचा बुजेस पर अलग ही रोंदा मना नाचे पता आज ये नंदस पिया चा गुरुद्वार या सफर अदान रतन रोद तो बराबर गसम बापर मगर चलो देर आए दुरुस आए कार में एंजॉय फोर जी दाता अमीस अब जानन हो जन तो लोग के फाइबर تیکیش کشید موزد من چیم نیود لاغ نی اتا بنا منا یلی پای بره با توی وانس وانس پر جی آزان پانس من آه یلی پای بره با توی وانس وانس پر جی آزان پانس من سنی آس گنس گوره نکسانس پر جی آزان پانس من چلا جان گو کم سے کم من شوری نیمائی پارنی کیاں ویسی اسی مواریا تار گرمود بس تار پینچا نچی من وین کرن پر کرن پر جی سی اے آگو سک بجن چون سو جنت گار بڑی باب گو سن کس حال ہے آئی تی منز آسون پد گو سک بجن تا میں ایسے کاتا سے کو اگر ٹاس جت مد یا اج محلس منز اگر کا نو ٹرانس بار مرتی یہ ہے سو دماغ کاتا ساپ دن یما تھائب تھائب کری تی پچ اج من کشن کرن یہ چھ نظر لگن جلدی اکی وان چلاو نہیں چیت کن یہ پور بھی لگی بے نظر دنس ٹاس تا وائی جزائے ونا امیزا پچ اج چھ ٹو جی تھائب تھائب کر ویا مانا بچائی منا سو جنت گار کیا وہ سیم سن کس گجا ونائی واقع گجا ونائی منا ایتے کن پیو میں یاد بٹ سا پوسی چی من دو نوی نوی چالو گمت یہ ہمسائے اب صبح دوران ام دب چانس بڑ بابس تک واٹس ایپس پہ چان بڑ بابن دس نا بس دکانس پہ ہمسائن دس مطلب واٹس ایپ چھ استعمال کران چان بڑ بابن دس نا وندس مس واسلین استعمال کران ہمسائن دس ہے بہ ہسا چھ ونان واٹس ایپ چھ چلاوان ہسا چون بہرس دور نمبر جواب نمبر تم سوال الگ جواب تم سلگ تم کن وز ہم دماغ مز لالی پاپا لالی پاپور چون بہ ووتس یور کم تہ انی آئی دپنس نسا چلاوان چھس نا کی ہاں اگر ٹھیک چلاوان مے چھ نیترا ٹھیک چلاو بہ بہمے پچی